علت کو حضرت کنه تریانا و هم بدعت وجود هم علت کو اسباب سبتریانا دو روایات پیغمبر کنه نقل بکنه راویونی نو اجبی کا تقسیم بس ودوني حسابك عندنا اول بزز منافقون دي منافقين ونس ظاهر كل حكمه بس شو سنه تعمد کا پیغمبر کا نسبت تهمت تانچین رود بس دل خطا یا تانچین زس هذا احد الاربعه کا سنگ دے من چانا طائفه چیز پیغمبر کا نقل روایت بزنه دون حتی ہوتے میود الخاطئون خطأ بکن عمدن نرزون میتن بد خطأ بکن کچی کو دو زونده یعنی فهم کو حافظه کو چیگمت تمترل نقل بید یا تمپو اسمل نقل بید لہذا کسل موز و رجولون یا طائفه چیگید حدیث نقل بکن روایت کن پیغمبری کنن نسبت تنسه خواه سمع من رسول الله صلی الله علیه و آله شیعه پیغمبری مجلس یانو کواس پریک مطلب چی حکم چی کواس سور ستشنه کا سور چی بید ده سورکن کو حیز باروشا ولم یحفظ کو پیغمبری کلام کو بعینه کنید حیز مباجق سے ذهن یانبین چوک سید علا وجهی پیغمبر کرز کسل موس بی طریقه کا ها پیغمبر فیق یک موضوع چی نسبت له حکم چی بیان یا یک شخصی یا یک وصف چی بیان بس نه خود پیغمبر از کسل کوموس بزوسته که حفظ کنید بس بمید ما با کنتی سنبه یا دیندگ مخلوط بس ندو که مسیر گرد نکنتان نقل بید کنتان کو تکه کن جو سفی که ادمینان و عمل بانا خطا یم چه لہذا بحث تشخیص روایات یعنی خود ما وافق کتاب الله اذن قامت دین تشخیص هم ملاقات له اشاره یعنی کلا خلاصه علم درایت و علم رجال چی طرف له اشاره روایات مرجحات باندې کوم خود ما وافق کتاب الله میزان چی دوی خود ما وافق السنه القطعیه میزان چی دوی و خود ما خالف العامه میزان چی دوی دو موازین تنسره دودی اخبار تشخیص تنمیم نینسو لہذا لم يحفظ على وجهه فوهما بمعنی خلط و غلط با دیچورکان سامع پوز کلی ننگوسی نفس اندر سو نسود مقسم نا غلط وهم بسد فیه ده رسول گن سربی کلام پیانو قرآن نیت بنا لحمو نیت بلحمو چی بیدگی ولم یتعمد کذبا خود شسنچی منافق نستانمازوغا عمدن پیغمبر کا زونی نسبت نتانسنامید اما قرآن دیتوغا کتپته میود مثل غثاء یود حضرت میسا تقسیم بس طایفه چی غثاء زده فرض باز فهو فی یدیه پس ده کلام بخوی لغیود پیغمبر کا سرخان کو دیا واجه پیغمبر پاس کریم سے نہ کوری لغایود ذہن تیان و یروی کوز دیو ان لا نقل ان بنیود و یعمل بی کورز یا کدول عمل ان بنیود و یقول کوز من لخبر تان سزرت انا سمعته ید یدیو سرنا پیغمبر کا من رسول الله صلی الله علیه و سلم سره فلاو پس دی مشکل بز بس کنتا دینیان در بدر شبه بدعت یومی وجه جدین کسل مولد فلو علم المسلمون اگر مسلمان لا تحقیقات بس تخصص من سکن چیکا انه دیمین غدا زرکن قول کو پیغمبر قول من وهم فی پیغمبر قولی بیان مخلوط دیان دیگ وهم و شبه کورست سکولی طرف نچی لنما تبسوک زر بود شد بینا سوز قبول بکنه لم یقبلو من وادیو کلیس برگین تو نچت پیغمبر اس برگا دولچین زره سکور فانستان چین ما حتی مانا عمر افشو کورز دیانو عمر گدیا اشکال بکری کتانز دی ازوک چیچی گزرز یا سوما چگنا وا کم مدعا قبول دو زر ما یوزده و مدعا دین یا یکان لده زر ما وکین دی عتاز حرام انزیس بین مدعا نکانتا مدعا الحج نگتز بحث و بس مدعا النسان مدعا الحج نسکا
زربنا ابن عمر زر او نیده غچی اتاز کانتا فی عهد رسول الله زرنو پیغمبر عاصم یاد بنزره دی شهادت بلکشل انگا دولین تویا و انا وحرمكما كل نظر شاقين بالي دا فنگاچی اتی کوئی نظر nga حجت چین تونگا پانسان ما دول بمزل ها مثلا دو زوغا داره مسلمان لدیو خلید بکنین زوگر نه خلید برای چی که هونا قبول بچن من ما وادیو که مستد دستش برگیم تو نجا پیغمبر صاف کلام بو من گوشامین زرسید ما لم يقبلوه منه ده کلام بو کوئی کلام قبول بچم ولو علم هو انه وحال اینکه دیانه می قرآن منصف ده قرآن جاهل یود علم اگر خود می قرآن علم سومین سبحانه هو انه كذلك وانغرست يسبرو پیغمبر کنه بعینه نقل ما با انتو دیانو پیغمبر اسپره کنه زاسپاس بوده سونسونگاری طرف نه چون پونچ دیگه لانما سونسوزره قرآن متوجه سومین نه چون که فرض مسئله بودیو متعمد کید مینده اینا کو تعمد کید میتامی خود خورسی بچین ما لا رفضه پلیس برو خورس من صحبت پانچین مین ما چه کو منافق نتو من ده متعمد کیزو میتان کن دیو این متعمد کیزو میتان کن دیو ولم يتعمد کذبا زسه چور طائفه نیستم روایت نقل بکن ها داره تمام اهل سنت و نیست من پیغمبر نقل بکن که ما قبول بید و حال اینگی ده دیو صد اقسام منو آیو کچه منافق قبول بچین کچه خاطئین نیز بچین دین اسکا حجیت یا ساقدین yang cicik ahli shubha koz پیغمبری که سرکان اسپرون عشیبت با لیکن کو اهل شبهه زرمانه حق باطل عام خاص ناسخ منسوخ گامات تشخیص تعمیل لیاقت میت با لہذا ده بحث مرجحات یعنی دی ملب کل اشاره یده خود ما خالف العامه خود ما وافق الكتاب فخذ اشهرهما فخذ فلان زر لاجوگ کسل مل فخذ افقههما زرده افقههما فقاهت نده احکام سگی قرائن داخلی خارجی تشخیص تامشش کن معانی مراد جدی مولا با آیدیو حقیقت زر سمجاز عام اراده بس خاص چی بس زر بودود تشخیص تامشش کنی افقه راوی قول بو مقدم لہذا فخذ افقههما زرده دو من دو لہذا زراره با ابن مسلم با وغیر ذالک و روایت بلا قیمت مهمه یو تمید بو عادی راوی چی روایت بو بسی چونکی گون فقهای ستیان دونا افقههم مثلا زراره ایچک بو محمد مسلم مثلا و رجل ثالث پیغمبر گندقل روایت بکن سومی رجل چیگو دوشی بچین سامع من رسول الله دولا کلام چیک پیغمبر گندنا کوست سورست صلی اللہ علیہ وسلم شی چیک لیکن یامر به دشه پویکا خدای رسول امر بسیود امر بانا دی مامورون بی پوگاه کوئی مصلحت پوچی اونچین بو ویق اونچین یعنی مقطعی اونچین مدت چیک سکپا اونچین لیکن ثم انه نهى عنه دگن پیغمبر نهی بس دی طرفنا شان امر په هز بس نهی ورجت چکبنا منسوخ بك عمل بس ناسخ بفهمده وهو لا يعلم راويلا فتامت دي امر بالجبن نهي يونس من ما يونس من زربي او سمعه ينهى عن شيء يا التا فپتا چه پیغمبر از نهی بس بین شی چی کنا ثم امر به دون دکا امر بس بین چونکی گاه چیشی نهی بس یود مثلا صدر اوائل اسلامی کا مثلا بعض تاریخ انو بیان شد کہ اگر روزہ دک سے سنلا افطار بنانگید مدام عبادت بر غصبت چوک نیت تانا افطار ما با روزہ لس بر غصبت چوک ده حکم مقطع چی سپا لسو دیر گیب ندون نا ساکسون شان دیر گیب نغتا دیر زن زنگینده نیت آتا منگینده سن لहे یا سن لا جوانان الله کل امال دستوری پینسوک شهر رمضان سن لان بشتیمون نگیم بو مباشرت مبوزدره رگیب نا آئے بعدی کو نازل سونچی مثلا کنتا یعنی چند مشکل میں حرج میں کہ لیلت الصیام الرفث الى نسائکم زره
yani esnapo sor bana jukko masor mandi ganda qalbet ramazan dizo salla mushkil inzere qulde ka dule do halin ki mushkil ko hal basiyot umme baadi bul nabas na yurafa basiyot o e hukum bukhuri muddat bu sukba amal baji de muddat bu gama e hukum sani ka chunki ahkam masale gama tadriji kayot yo demet bu tadriji ka faraz ashabul la ijazat matan jang be difa be asle makki kayot billo chuksumbu ha madini ale bana jihad be tashri'a sum agame dün soz ahkam di so yomet du tashkhis tam rawi fahum kula chut bargos ona har o qala di so sire gyot bayan çık tançin umum jakse koran kuni milak çıkıyor bayan çıkıyor ameli minna khas audio maçutan cami acı gete falan ağaz kuan anfusana azistin khub anfusana kona şerait çıkazet du kona duin amma itiqad waqi şia duin ki kum anfus nadi şaca men o ya دو أهل شبهة ينزقيا تندقنا أديميون وسلم شيئا يأمر به ثم إنه نهانه وهو لا يعلم دي ناقل كلها راوي لا فاديز التخصيص من لياقة علمي مد أو سمعه ينهى عن شيء يقوى بطايت نهي بالشيء يا أيها الذين آمنوا لا تقتلوا السيد نهي قاقو ديغن زندگي لنزم بعدو گد وحالين كرگب نيود كي وإذا حلالتم فاستوادو دومان کوئی ذهن يومد سوم اسوم آدو توشده ثم أمر به دگن امر بسد وهو لا يعلم قال جبنا كان امر بگایلون مد من همیشه مثلا تجنبی گدو پرگوز مثلا دیوز بسه در بدر بچی اونا روزا دوکسه زوزره زس سفر یعنی خود پیغمبر روزا چوک زس چوک زره مچا خنلا قصوات زره لقب تانس در تمام غالب مثلا بعض اهل سنت رو سفر یعنی روزا دو گریا و پیغمبر سفر روزا دو خنلا قصوات زره مثلا ثم امر به هو يعلم لا يعلم فحفظ المنسوخ پس دی انسان کو لیاقت علمی نه علم درایت مشکلیت بنا منسوخ حکم به ذهن بیاجا سند یعنی یک عمل بندوگت ولم يحفظ الناسخ ارگب نیاز کنی دست نپا حکم به زوال بسه دی بدل جعل بس کنی دی ناسخ حکم به دیو بالفعل عمل برگوش نده که عمل مباد حجت بو حنس لا حجت بگه عمل بید منسوخ بو که هایان لا حجت نمی نبو اویا فلو علم انه منسوخ اگر خوا استعداد چیوت پتا سون من نودی هست نفس حکم کو شده انسو کوئی حکم بزوال سون سوده جدید حکم بودین تو زس بنا قرآن شد بنا لا فرافاده بوزو پانچینا پس خود تعمدی کیزو بخنزول مید کنسو دیکھو ولو علم المسلمون یا مسلمان لتوجه سون منا اذا سمعوه من حکم کنسپیرو سورسان انده منخوض منسوخ انسو ہے حکم کو یعنی زوال سون کاری حکم انسو دربو لا فرافضوه مسلمان انسان عمل بچمین من لیکن کوان شکوه کنه اوسین دیو تشخیص تمام مشسته چانا خود با خود نتان رجوع برگوشن تو عالم چکشل برگوشن تو ناسخ منسوخ و عام خاص و تمام حقایق دون گاما اطلاع یکنلا دون ات مصداق سالن کیون منا واقعا یکنی پیغمبر کلام بود بما هو حزب کن فقط امیر المؤمنین فقونه اهل بیت کن این کوی مکتب یانونا یعنی صادر سونخان بیگا عمل بچنسو لہذا نتان اودی طرف لکھومت اللهم صل على محمد و آل محمد